Bonjour à tous, j'espère que tous vous allez bien et en bonne santé. La vidéo d'aujourd'hui, on va parler sur les algues. Donc les algues, donc احنا حبسنا مع les tissus كملناهم كاملين. Donc غادي ندخلوا les taxons dans les végétaux, نبداو من les plus primitifs حتى les plus évolués. D'accord? Donc les plus primitifs اللي غادي نهضروا عليهم هما les talophytes. Donc les plus évolués هما les cormophytes و كل taxon راه يكون évolué على خوه et هكا حتى نوصلوا les angiospermes. D'accord? Donc نبداو ان شاء الله. دونك رابيل، دونك نديرو ان بتي رابيل. هاد الفيديو هادي اذا ما شفتوهاش راني ننصحكم تروحوا تعاودوا تشوفوها باش تتفكروا كيفاش مقسمين لي تاكسون. دونك هنايا اليوم غادي نهضروا برك على لي زالغ في هذا الفيديو. دونك لي زالغ نعرفوا باللي كاين من لي زالغ اللي راهم في لا ليني فير، دونك اللي عندهم 3 à 4 بلوتو عندهم سيلمون 2 ممبران، هادو اللي في لا ليني فير. اي دونك نلقاو لي زالغ روج و لي زالغ فير. وكاين من لي تالوفيت يعني لي زالغ اللي يعني يندرجوا ضمن لي يعني ضمن لا ليني برون واللي هما لي زالغ برون اللي عندهم de 3 à 4 membranes. D'accord, on va commencer. Donc les algues ولا تكتب algues en latin qui vient peut-être d'Aegidus qui signifie frais. Donc j'ai mis كلمة Aegidus اللي تعني frais. علاش؟ لأنه هاد لي بلانت عايشين قاع نلقاوهم في الماء. D'accord? Donc former un grand groupe des végétaux aussi appelés les phycophytes. Du grec focus معناتها algue, phyton معناتها plante. De la dérivée de mot phycologie qui désigne les sciences qui étudient les algues. Et donc عندنا l'appareil végétatif واش هي. دونك غادي نعطيكم واحد لي تيرم اللي غادي نحتاجوهم لازم تكونوا تعرفوهم باش نقدروا نافونسي في لو كور تاعنا. دونك appareil végétatif هي l'ensemble تاع لي ستركتور اللي يسمحوا لا بلانت باش تكبر وباه تعيش باش تبقى فيف. دونك hors de la reproduction. D'accord? دونك تبغوا التعريف هذا مي ما نشرحته بطريقتي. Donc le tal واش هو l'appareil végétatif d'organisation simple يعني moins évolué ولا peu différencié ماهيش كيما الاخرين اللي نلقاو فيهم plusieurs tissus. دونك هذه même pas ما عندهاش un tissu يعني vrai tissu. D'accord? Donc morphologiquement il ne comporte pas de tiges feuillées, ما كانش les tiges وما كانش les feuilles, et anatomiquement il comporte un petit nombre de types cellulaires différents et donc pas de tissu ou de sens strict. Donc غادي نبداو اولا بune généralité. غادي نهضروا des informations générales هكا باش من بعد نبداو نخصصوا بالواحد. On commence. Donc l'appareil végétatif نتاعهم تكون très diversifié متنوعه من نوع من les algues نوع اخر. دونك نلقاو par exemple un seul cellule هي l'appareil végétatif ولا un suite filamenteuse des cellules ou un amas des cellules appelé un tal. يعني l'appareil végétatif تاعها راه يتسمى un tal تختلف من algue لآخر. دونك نقدروا نلقاوهم eucaryotes et autotrophes. يكونوا unicellulaire ولا pluricellulaire يعني الآل كامل هو عبارة عن un seul cellule. نقدروا نلقاوه يتكون من plusieurs cellules تشكل لنا هاد الآلك. دونك لي كلوروبلاست نتاعهم نلقاو فيها chlorophylle A plus le chlorophylle B ولا C plus des pigments accessoires. donc les pigments اللي يعطيو la couleur l'algue نتاعنا. donc les pigments اللي يسمحوا اسكو يبانو vert, brun ou bien rouge. Et donc les chloroplastes يكونوا من 2 à 4 membranes. donc les deux عندهم اللي قلناهم في la classification تاعنا اللي راهم في la ligne vert. donc لقاو les algues rouges و les algues verts. اما اللي عندهم 4 membranes ولا 3 membranes donc اللي يندرجوا تحت la ligne brune plutôt. donc هادو اللي نلقاو عندهم 4 membranes ou bien 3. donc dépourvus des racines et d'appareils conducteurs de sel. donc راهم des cryptogames
ما عندهمش دي cryptogames non vascularisés علاش لانه ما عندهمش les tissus conducteurs et donc dépourvus du racine ما عندهمش d'accord ils se nourrissent par imbibition ou osmose d'accord donc les algues constituent les premiers maillons de chaîne alimentaire. Les cycles de reproduction souvent très complexes unicellulaires forment des phytoplancton du grec phyton plante planctos uran et donc معناتها هادو اللي يكونوا unicellulaires نلقاوهم في الفوق بزاف يعني في الماء كاين تلقاهم في القاع وكاين تلقاهم في السطح دونك هادو نلقاوهم شويه فوق داكوغ اما اللي يكونوا pluricellulaires ولا فورمي لي phytobanthes du grec banthe هي لو فون دونك نلقاوهم au fond اللي يكونوا pluricellulaires et aussi نروح لحاجه واحده اخرى دونك نبداو نهضروا على لي كاركتير سيتولوجيك نتاع لي زالغ نبداو بلو باروا بيكتوسيلولوزيك يتكون من لو سيلولوز et un composé pectique. Donc le cellulose c'est un glucide constitué d'une chaîne linéaire de molécules du glucose et donc il y a plusieurs couches appareillées, généralement la couche externe parfois mucilagineuse. Donc cette paroi est absente chez certaines algues flagellées, les parois les confient le mucilage, d'accord? Donc qui ne possèdent qu'une enveloppe mince formée par la pellicule externe de cytoplasme. Donc le noyau semblable يعني متشابه mais globalement plus petit que celui des végétaux. Donc les noyaux on تلقى les cellules اللي يكونوا في هاد الالغ يكونوا متشابهين d'accord بصح يكونوا صغار par rapport les végétaux ou là par rapport à les noyaux les végétaux les plus supérieurs d'accord donc il est généralement central et comprend un nucléole يعني عنده nucléole واحد les plastes نتاع les algues vertes contient des chlorophylles A et B d'accord donc les algues vertes نلقاو فيه chlorophylle A ou chlorophylle B. Les plastes نتاع les algues brunes disposant de chlorophylle A et d'une grande quantité de kératinoïdes donc يتكون لي من الكاروتين و xanthophylle donc هذو aussi les plastes نتاع les algues rouges فيهم chlorophylle A يعني هادو كامل عندهم chlorophylle A mais اسكو عندهم autre chlorophylle معاه واش هو donc هذا اللي يحدد لي واش من algue راني d'accord et donc élaborer deux protéines colorées au phécobiline donc عندي le phécoérythrine اللي يعطيه la couleur rouge et la phécoguanine donc يعطيه la couleur bleue. donc نجو la classification donc عندنا des critères donc نذكروهم donc عندي les chlorophycophytes donc هذو les algues verts عندي les rhodophycophytes اللي هما les algues rouges وعندي les chromophycophytes اللي هما les algues brunes. la remarque تقول باللي les cyanophytes donc réunit des organismes prokaryotes donc حنا قلنا les algues راهم غير eucaryotes donc les prokaryotes malgré عندهم نفس المواصفات mais بما انهم راهم prokaryotes donc est classé plutôt parmi les bactéries on parle de cyanobactéries donc راهم من كلاسيو كانوا قبل يتكلاساو لينا مع les algues من بعد دراسة حديثة راح تفصلتهم دارتهم parmi les cyanobactéries. et عندي les hyglynophytes وتاني les pyrophycophytes اللي هما نسميهم les dinophytes sont classés avec les chromophycophytes donc هادو برك الدراسات الحديثه باسكو كانوا كاين واحد الكلاسمون قديم عاودوا بدلوه وداروا كلاسيفيكاسيون جديده donc هادو عاودوا ادرجوهم ضمن les chromophycophytes. et donc في la classification نبداو il se fait principalement selon deux critères donc la nature نتاع les pigments نتاع les algues donc est-ce que يعني على حسب les pigments على حسب la couleur d'accord et le nombre des membranes نتاع les chloroplastes d'accord donc عندي اولا les chromophytes هما les algues les chromophytes ولا les chromophycophytes c'est la même chose donc هما راهم les algues brunes
عندهم chloroplaste à 4 membranes plus un chlorophylle A et C2 dont le couleur vert est masqué par les kératinoïdes, par exemple les phycoxanthines, qui donnaient aux algues brunes leur couleur brune dorée. Donc هذه normalement فهمتوها. إذا ما فهمتوهاش خلوا لي في les commentaires وغادي نعاود نexpliquer. Donc les rhodophytes ou bien نسميهم les rhodophycophytes هما les algues rouges. Donc le chloroplaste a 2 membranes فيها le chlorophylle A plus la phycoerythrine. exemple عندنا des exemples اللي يعطوها هاد les phycoerythrine يعطوها un couleur rouge. donc اللي تماسكي les chlorophylle. donc puisque chlorophylle راه couleur تاعو vert et donc هذاك le pigment rouge غادي يماسكي لنا la couleur وتبان لنا la plante bleu couleur rouge. donc les chlorophycophytes ou les chlorophytes donc هما les algues verts unis ou la pluricellulaire. chloroplaste فيها 2 membranes donc le chlorophylle فيها A et B. certaines espèces possèdent en plus des kératinoïdes qui protègent contre les radiations intenses. donc هما اللي يحموها من الأشعة ما فوق البنفسجية ولا ما تحت الحمراء. المهم الأشعة أيا كانت غادي يحميوها هاد لي كيراتينويد. donc هنا la répartition تاع les algues على في العمق على حسب نوع تاع les algues. donc تشوفوا معايا باللي les algues دقيقة. donc les algues verts هادو نلقاوهم وين؟ نلقاوهم الفوق بزاف التحت يعني قبل العمق نلقاو هنا les algues rouges. اما في العمق الكبير نلقاو les algues plutôt les algues brunes وفي العمق كاع نلقاو les algues rouges. donc ودروك كملنا مع الكلاسيفيكاسيون غادي ندو واحد المعلومه باش تسمح لينا اننا نفهموا الصوالح اللي جايين. دونك هنا غادي نبداو نهضروا على لاباراي فيجيتاتيف واللي هي ان طال كي نكونوا نهضروا عند لي زالغ. دونك لي فيجيتو جينيرالمون كامل لي فيجيتو ينقسموا لنا على دو تيب. تيب الاول نتاع لي بروتوفيت هما لي فيجيتو unicellular يعني ان فيجيتو متكون لي من سيلول وحده. وعندي لي ميتافيت واللي هما دي فيجيتو pluricellulaires. donc organisation de l'appareil végétatif كيفاش تكون على حساب. donc نبداو اولا بلي فيجيتو اللي تكونوا من une seule cellule donc هما لي بروتوفيت. donc ولا نسميوهم des archétales. donc le tal تاعهم c'est un archétal. نبداو بأول حاجة هذه قلناها سي بون بلي لو تال راهو اوني سيلولار يعني اصلا l'organisme كاملة c'est un seul cellule. donc bien sûr le tal راهو في وسط هذيك la cellule. donc عندي نلقاو اما des cellules mobiles par exemple la chlamydomonas. donc هاد الاسماء تاع لي اسبيس فريمون يعوقوا اللسان. هيا دونك هذا ستان عنده فلاجيل وكاع كتشوفوا فيه. دونك وعندي ستان الغ فير و كلوروفيت. دونك بي عندي لي سيلول ايموبيل يعني التيب الثاني نتاع لي زارشيتال عندي يقدروا يكونوا دي سيلول ايموبيل. دونك هاد لي سيلول كتشوفوا عندهم فلاجيل اللي ذكرناهم قبل لي سيلول موبيل كتشوفوا عندهم ان فلاجيل اي دونك راهم يتحركوا راهم دي سيلول موبيل. لي سيلول ايموبيل باغ اكزومبل عندي لي ميكراستيريا وعندي لي دياتومي. من بعد غادي نديفلوبي لي دياتومي ان شاء الله. et donc les micrasteria راكم تشوفوا c'est un algue vert donc c'est un chlorophyte haploïde. علاش؟ لانه عندها ان واحد ان كروموزوم. donc ولا نقدروا نلقاو كولوني دي سيلول donc par exemple la pandorina ولا volva. دونك تشوفوا التصويره تاعها. دونك واش معناها كولوني دي سيلول؟ دونك عباره عن ان كينوب هي انه تلقى مجموعه من لي سيلول فيجيتو هادو تلقاوهم مع بعض
في دونك كما قلنا لا كولوني دي سيلول هي عبارة عن ان كينوب اللي نلقاو في وسطها مجموعة من لي سيلول فيجيتال بيان سور maintient ensemble dans un enveloppe mucilagineux. دونك هاد l'enveloppe est synthétisée ولا شغل يتكون من ان الميسيلاج. دونك هاد المادة اللي اسمها الميسيلاج سي ان برودوي فيجيتال اللي يسمح شغل بلوتو مش اللي يسمح وانما اللي سانتيتيزي باغ لي سيلول هادو اللي مع بعض. دونك ها هي لا فوتو تاعو. دونك نجيو هنايا برك نديرو ليكزامبل على لي سيلول ايموبيل دونك اللي ما عندهمش ان سيستيم لوكيموتور. دونك كيما هضرنا على لي دياتومي باغ اكزامبل ولا نسميوهم لي باسيلاريوفيتا. تلقاهم عندهم بزاف اسماء. دونك ننصحكم تروحوا تشوفوا دي فيديو عليهم، حاجه فريمون شابه وعندهم ان رول فوندامنتال في الاندستري في البيوتكنولوجي. دونك ننصحكم تروحوا تفرجوا فيديوهات عليهم. يخدموا شغل هما يخدموا الزجاج وعندهم واحد لو رول انه يفيكسيو CO2. يخدموا بوكو دي ميتابوليت ويديروا لا فوتوسينثيز. دونك فريمون سون دي اسبيس لي دونك خليكم واحد لو لين ادخلوا له تفرجوا عليهم. كان فيديو حاجه فريمون شابه تهبل. دونك اذا كنتوا بيان سور انتريسي بهذا لو دومين، دونك اذا ما كنتوش انتريسي ونصيحه تاني في هذا الفيديو كي تبقاو تسمعوا بدي اسبيس ريشيرشيو عليهم تدو دي انفورماسيون فريمون سبحان الله اللي خلق سبحان الله. يعني تشوفوهم تتفرجوا تسمعوا تولوا تفرجوا لي زارتيكل ساينتيفيك بزاف هكا يولي عندكم ان باجاج لي انفورماسيون اللي تحتاجوهم. داكوغ نرجعوا للكو تاعنا. دونك قلنا سو سون دي زالغ برون. دونك هما راهم من لي كروموفيت فيزون بارتي دو فيتوبلانكتون. دونك هما راهم بارتي من لي زالغ بيان سور. اون لي روتروف ليبر. دونك تلقاهم هكا في الماء برك ليبر بصح ماهمش شغل ما عندهمش ان سيستيم لوكوموتور، مش هما اللي يتحركوا. دونك يحركهم الماء كي يروح ويجي. داكا تلقاوهم ليبر ولا تلقاوهم فيكسي سور ان اوتر الغ ولا في ان روشي ولا بلانت ولا. دونك نلقاوهم جينيرالمون في كاع لي ميليو اكواتيك. Le paroi des diatomées, c'est un frostule. Wesh hiya frostule? Donc comme un coque entouré certains diatomées, donc non continu et composé de deux valves. Les valves هما الصدفة كيما الصدفتين، يعني هي كوك متكونة من صدفتين. دونك هذا هي شغل فهمتوني ان شاء الله. دونك هاد الصدفتين هادو سيمبيوتون لون دون لوتر. كلمة سيمبيوز معناها بروفيت ريسيبروك. نزيدو ها هي الفوطو نتاعهم. هذه ما عندهاش كيسموه لا فروستول بصح كاين واحد اخرين نشوفوهم دوك شوفوا في الفيديو اللي راح نخلي لكم اللين تاع ان شاء الله برك ما ننساش تشوفوا كيفاش دايره الفروستول، تشوفوا كيفاش يخدموا كيفاش هي سانتيتيز لو فير. والله فريمون حاجه علم كبير. المهم كولوني دي سيلول. دونك لا كولوني دي سيلول تكون من دي كينوب. واش هي ان كينوب؟ دونك هي عباره عن مجموعه من لي سيلول. راني نعاود واش قلت قبيل المهم باش تثبت المعلومه. دونك هي مجموعه من لي سيلول فيجيتال maintient ensemble dans un enveloppe mucilagineux. دونك هاد الميسيلاج هي عباره عن ان برودكسيون فيجيتاتيف et synthétisée par les cellules elles-mêmes et donc وتبقى تحيط بهم et susceptible de bien capable de gonfler au contact de l'eau. donc كي يكون en contact مع الماء هاد الماده اللي هي الميسيلاج يضاعف حجمها كي تكون على تواصل مع الماء. دونك هاي دي زيكزامبل بلوتو على لي كولوني دي سيلول ولا نسميهم لي كينوب. دونك ها هما لي سبيس ما يهمناش اسماء لي سبيس. دونك لو تال سيفوني هو l'état le plus évolué نتاع لي زالغ اللي عندهم يعني archétal. d'accord. donc نلقاو un seul membrane plusieurs noyaux dans le même cytoplasme. donc هي لا فوتو تاعها تشوفي plusieurs noyaux. donc كيما كنا نشوفوا حنا في باغ اكزامبل كي نخرجوا من البيولوجي فيجيتال نرجعوا للعلوم الطبيعيه اللي قريناها في الباك. دونك يكون يصرى انقسام في الخليه. هاد الخليه
يعني ينقسموا الألوية أولا، ومن بعد عاد يوصل في آخر مرحلة من الانقسام تما وين تنقسم الهيولة نتاع الخلية مع لا ممبران نتاعها تاني. دونك وهنا باش يولوا عندي خليتين بنتين، ولكن في واحد الحالة هذه وغادي نزيدو نشوفوا هذه الحالة نتاع هذه المرحلة هذه كي شغل كي ينقسموا غير الأنوية ومازال ما نقسموش الخلية كليا، يعني ما نقسموش باش يولوا الخليتين بنتين. دونك هنا نسميوها لا سيونوسيت. داكا دونك هاد لا سيونوسيتاز دونك كاين في واحد المراحل لا تتبع بانقسام نتاع الخلايا وحدهم، يعني انقسام الهيوله وحدها ولا ممبران باش تولي كل وحده وحدها، دونك يبقاو مع بعض. داكوغ هاد المرحله نسميوها لا سيونوسيت، يعني ما تنقسمش الهيوله وما تنقسمش لا سيتوبلازم. دونك هذا ما كان، هذا هو لو تاع السيفوني. دروك نروحوا لي ميتافيت. كنا قبيله في لي فيجيتو اللي عندهم برك اون يتكونوا من ان سول سيلول، دونك نروحوا لي ميتافيت اللي يتكونوا لي من بليزيور سيلول، دونك راهو ان تال بلوري سيلولار. دونك نبداو اولا بلو تال فيلامونتو اللي هو لونيتي دو باز. Donc, l'étal filamenteux résulte de fait les cellules issues de la même d'une division ne se séparaient pas. Donc les cellules كاع يبقاو يديروا les divisions بصح ما ينفصلوش عن بعضهم ويجوني في شكل خيط. Donc c'est comme un fil ويبقاو متوضعين فوق بعضهم على شكل un filament. هذا ما كان. Donc ندو des exemples, ندو 3 exemples على l'étal filamenteux. Donc عندي A Ulotrix. Donc c'est un fil des cellules cylindriques. Quand tu vois les cellules qui sont cylindriques, hein, cylindriques. Donc tu vois les rames plus haut que large, d'accord. Chaque cellule pourvue d'un chloroplaste unique et circulaire. Donc j'ai la chloroplaste نتاعها وعندها كل cellule عندها chloroplaste وحده. Ou bien sûr on regarde des organismes microscopiques. صغار بزاف ما نشوفوش بالعين المجرده، d'accord. Donc نشوفوا باللي راحت لا سوري. دونك دونك تشوفوا باللي هنايا راهي سيركولير مدوره. دونك نشوفوا من بعد شكل اخر من لي كلوروبلاست. دونك se forme par un cloisonnement successif, donc régulièrement perpendiculaire à l'axe. Le filament est ancré au sol grâce à la cellule basale appelée le rhizoïde. Le rhizoïde donc هو يمثل تقريبا comme les racines. Donc بصح يسمح برك هنا بلانكراج نتاع la cellule au sol. Donc هنا نشوفون بليهم فيكسي. Donc النوع الثاني ولا un autre espèce اللي هو la Spirogyra. Elle forme des entrelacements disposés dans l'eau des mers. On les reconnaît par les chloroplastes rubanés. كيفاش رباني؟ تشوفوا هذا الشوشو هذا كيفاش داير هذا الشوشو كيما هكا لي بلاست في وسط لي سيلول. دونك كي تشوفوا اون فوا نشوفوا كيفاش دايرين نفسهم نفس الشوشو. دونك تلقاوه رباني كيما هكا اي اون سبيرال. دونك جو اون سبيرال الشكل هذاك اللي يبقاو دايرين هكا شغل هذا التفافهم حول بعضهم يعطيني comme c'est un spirale. Donc certains tals d'algues ont l'aspect d'une fine membrane qui découle directement d'une structure filamenteuse. D'accord. Donc on va au الثالث اللي هما les Braciola. Donc la forme de jeunesse de Braciola est un filament cellulaire par des méthodes. Donc ينشئوا لي من les méthodes alternatives يعني متناوبات صرا خطره منا transversal et longitudinal. donc خطره تجي transversal وخطره تجي longitudinal. le taille s'élargit en éventail. donc شوفوا شكله كيما l'éventail. donc كاع راهم كاع هنايا راحوا لي الكلمات. دونك نقولوا بلي راهم مثبتين كاع في نفس لاباس مي خارجين كل وحده خارج لي منها خارجين منها ان فيلامون. دونك وشكلهم كاع مع بعض يعطيني كوم ان éventail. Donc le tal foliacé, donc le deuxième type de tal, c'est un tal foliacé, par exemple Ulva lactosa. Donc il dérive de tal filamenteux par la juxtaposition des filaments pour former une lame repliée sur elle-même. Donc هذه ما محتاجش une explication.
دونك كي تشوف شغل الخطرات نحس روحي بلي راني غنقرا برك بصح دي انفورماسيون يكونوا سامبل دونك سي با لا بان دو ليكسبليكي مي سي vous avez des questions خليهم لي في لي كومونتير ان شاء الله غادي نجاوبكم. دونك لو تال est ainsi formé de 12 couches de cellules creusées les unes contre les autres, des cellules se spécialisant pour la fonction de reproduction. D'accord. Donc, exemple, là, le tal foliacé. L'ulve. Donc, l'ulve ou l'aitue de mer est très commune sur le littoral. Elle possède un tal foliacé qui, à l'âge de l'adulte, forme une large lame formée de 2 assises cellulaires qui se produisant par recloisonnement tangentiel à la surface. هذه حاجة نورمال. نروحو لو تال تيبولار اسلامي. لو تال تيبولار باغ اكزومبل عندي لون دونك هذه اللي خاصها اكسبليكاسيون صح. لو تال تيبولار واش هو مجموعة من لي فيلامون كيما كي شغل تفكرتوا الفيلامون غير درك هضرنا عليه. دونك مجموعة من لي فيلامون حول يعني دايرين حول بعضهم دونك يشكلوا لي في الوسط كاين كروز لداخل يعطيني كشغل structure de tube creux avec une seule couche des cellules à la périphérie de tube. دونك هنا ها شوفوا كيفاش يجوا فوق بعضهم دونك يعطيني ان سول كوش وتجيني كشغل تيوب لداخل راهي كرو داكوغ يعني داخل فيها فجوه داكوغ. هذا مكان هذا هو لو تالون تيوب. دونك شوفوا كيفاش شكله يبان هنايا هاي لا فوتو تاعو. ندو اكزامبل على لو talon tube عندي l'enteromorphe. Donc algue vert de la famille de Ulvaceae. Elle possède un tal tubulaire. Les filaments se sont associés pour former une structure en tube creux avec une seule couche de cellules à la périphérie de tube. Donc عندنا نفس الهضره. نروحو دروك لو تال فوكويد. كيفاش لو تال فوكويد؟ دونك les algues à talfocoïdes sont toujours de grande taille à l'état adulte et montrent une différenciation en 3 parties. donc هنايا la plante نتاعنا ماشي la plante دونك نقولوا l'algue نتاعنا عنده كي يوصل يعني يكون ماتوري دونك راهو ادولت نقولوا باللي غادي يبان عليه بلي راهو مقسوم على 3 اقسام. دونك لا فروند ستيب ولا باز راكم تشوفوهم هنايا. هذه لا فروند هذه لا ستيب وهذه سي لا باز. هذا مكان دونك هادو دي زيكزامبل عليهم. بيان سور الكور هذا غادي نخدمو سو فورم دان بي دي اف وغادي نكريي ان بلوغ اللي نحط لكم فيها لي بي دي اف تاع لي كور وسي نحط لكم فيها les livres ولا les PDF اللي ريشيرشيت ولقيت فيهم دي انفورماسيون ملاح تبغوا يعاونوكم دونك سوا في الدومين تاع لا بيوتكنولوجي ولا حتى في لا بيولوجي ان شاء الله. دونك برك راني قريب ان شاء الله نحطهم. دونك الاخر عنصر واللي هو لو تال كلادوميا يعني لو بلو ايفولوي من لي تال كاملين ولا كلادوموتال. دونك dans le cas le plus complexe le tal est constitué de plusieurs catégories d'axes à fonction déterminée. On a le tal de يعني نهضروا على le tal acladome يعني نسموه cladomia ou la cladomotal ou la tal acladome. Le cladome c'est une organisation structurelle comportant un axe dressé à croissance indéfinie et des ramifications latérales. Donc je vois les ramifications تاعو donc je vous développer ou évoluer على les autres d'accord. donc je vous عنده des ramifications latérales هنا permettent de rencontrer les formes très proches de celles de certains cormophiles. donc تشوفوا شكله يبان تقريبا كوم لو كورموفيد. دونك هي راهي ليطا لو بلو ايفولوي في لي زال كاملين هما اللي عندهم ان كلادوموتال. هنا نكونوا كملنا لا بارتي الاولى. لا بارتي الزوجه ان شاء الله غادي نحكوا فيها على la reproduction ونهضروا على la croissance. دونك ان شاء الله المره الجايه غادي نهضروا على la croissance ومن بعد نهضروا على la reproduction. ان شاء الله تكونوا فهمتوني. اذا فهمتوا عجبكم الكور دونك عاونوني بجيم وابونيو لاشين اذا كنتوا جداد. تهلاو في روحكم. سلام.